أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم। सदर मोहतरम हज़रत मौलाना गयास अहमद साहब से मैं मुसाबक़े की इजाज़त चाहता हूँ और चेयरमैन मुसाबक़ा हज़रत कारी अब्दुर्रहमान साहब से भी मैं इजाज़त तलब करता हूँ। तमाम मुसाहिमीन तैयार हैं? हाज़रीन गिरामी, दिल थाम करके बैठेंगे, अपने अक्ल क़िरत को हज़रत क़ुर्रा इकराम की तरफ मुतवज्जे करेंगे। बस इतना ही कहूँगा, जवानों सदाएं आ रही हैं आबशारों से, चट्टाने चूर हो जाएं, ऐसा हो अज़्म सफ़र पैदा। जब आप ऐसा अज़्म सफ़र लेकर आएंगे कि चट्टाने चूर हो जाएं, फिर देखेंगे कि इन पत्थरों से निकलने वाला मोती कौन होता है, वो कौन हीरा होता है। ये जो संगतराश और माहिरीन मुसाबका हज़रत हकम यहाँ पे बैठे हुए ही आपकी बारीक बीनी पर नज़र रखेंगे और फिर आपके मुजाहरे पर अल्लाह तबारक व तआला की दी हुई तौफीक से जो आप पेश करेंगे हज़रत हकम नंबर लगाएंगे। मैं आज के इस माहिरुल कुरान अवार्ड 2024 के सबसे पहले मुसाहिम फरहद जमील बंगाल से मैं दरख्वास्त करता हूँ कि वो मुसाबक़े में आप अपना हिस्सा पेश फरमाएं। السؤال الأول اقرأ من قول الله تعالى أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا إذا تناجيتم فلا تتناجوا بالإثم والعدوان أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا إذا تناجيتم فلا تتناجوا بالإثم والعدوان ومعصية الرسول وتناجوا بالبر والتقوى وإذا قيل لكم انشزوا فانشزوا يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. दोबारा पढ़िए يا أيها الذين آمنوا إذا قيل لكم تفسحوا في المجالس فافسحوا يفسح الله لكم وإذا قيل لكم انشزوا وإذا قيل انشزوا فانشزوا يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات والله بما تعملون خبير. يا أيها الذين آمنوا إذا ناجيتم الرسول فقدموا بين يدي نجواكم صدقة ذلك خير لكم وأطهر. يا أيها الذين آمنوا إذا ناجيتم الرسول فقدموا بين يدي نجواكم صدقة. जहाँ कलकल आप करते हैं वहाँ
ज़बर के बेमिक़दार आप कलकला नहीं करेंगे। नजवाकुम ज़बर मुशाबह लगता है, ज़बर के मुशाबह नहीं है। हरकत देंगे आप, बस जज़म के साथ हरकत देंगे। नजवाकुम नहीं है, नज। पढ़िए। يا أيها الذين آمنوا إذا ناجيتم الرسول فقدموا بين يدي نجواكم صدقة ذلك خير لكم وأطهر فإن لم تجدوا فإن الله غفور رحيم لن تغني عنهم أموالهم ولا أولادهم من الله شيئا وأولئك أصحاب النار هم فيها خالدون दोबारा पढ़िए लन तुगनी अन्हुम لن تغني عنهم أموالهم وأولادهم من الله شيئا वला औलादुहुम لن تغني عنهم ولا أولادهم لن تغني عنهم أموالهم ولا أولادهم من الله شيئا أولئك أصحاب النار هم فيها خالدون يوم يبعثهم الله جميعا فيحلفون له كما يحلفون لكم ويحسبون أنهم على شيء ألا إنهم هم الكاذبون استحوذ عليهم الشيطان فأنساهم ذكر الله बोलो इस्ताहवाज़ा। काफी है अगला से أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كتب عليه أنه من تولاه فأنه يضله ويهديه إلى عذاب السعير أعوذ بالله من الشيطان الرجيم كتب عليه أنه من تولاه فأنه يضله ويهديه إلى عذاب السعير يا أيها الناس إن كنتم في ريب من البعث فإنا خلقناكم من تراب وأن الساعة آتية لا ريب فيها وأن الله يبعث من في القبور ومن الناس من يجادل في الله بغير علم ولا هدى ولا كتاب منير
ثاني عطفه ليضل عن سبيل الله له في الدنيا خزي ونذيقه يوم القيامة عذاب الحريق ذلك بما قدمت يداك وأن الله ليس بظلام للعبيد कौन सा सूरा है? अई सूरा सूरत हज पारा 17 हजरत कारी साहब का माइक उस वक्त बंद था। पहला सवाल कहाँ से पढ़े थे याद है? सूरत मुजादला पारा 28 السؤال الثالث أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اليوم تجزى كل نفس بما كسبت لا ظلم اليوم إن الله سريع الحساب أعوذ بالله من الشيطان الرجيم اليوم تجزى كل نفس بما كسبت لا ظلم اليوم إن الله سريع الحساب وأنذرهم يوم الآزفة إذ القلوب لدى الحناجر كاظمين ما للظالمين من حميم ولا شفيع يطاع يعلم خائنة الأعين وما تخفي الصدور والله يقضي بالحق والذين يدعون من دونه لا يقضون بشيء إن الله هو السميع البصير إني أخاف أن يبدل دينكم أو أن يظهر في الأرض الفساد وقال رجل مؤمن من آل ऊपर से पढ़ लीजिए इन्नी अखौफु अन युबद्दिला إني أخاف أن يبدل دينكم أو أن يظهر في الأرض الفساد وقال موسى إني عذت بربي وربكم من كل متكبر لا يؤمن بيوم الحساب हस्बुक कौन सा सूरा है? सूरत मुमिन पारा 24 बारक अल्लाह फीक أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن الناس من يعجبك قوله في الحياة الدنيا أعوذ بالله من الشيطان الرجيم ومن الناس من يعجبك قوله في الحياة
الدنيا ويشهد الله على ما في قلبه وهو ألد الخصام وإذا تولى سعى في الأرض ليفسد فيها ويهلك الحرث والنسل والله لا يحب الفساد وما اختلف فيه إلا الذين أوتوه من بعد ما جاءتهم البينات بغيا بينهم فهدى الله الذين آمنوا لما اختلفوا فيه من الحق بإذنه والله يهدي من يشاء إلى صراط مستقيم. कौन सा पारा ये? 2 पारा सूरत सूरत अल-बकरा. बिस्मिल्लाह. وإن يريدوا أن يخدعوك فإن حسبك الله أعوذ بالله من الشيطان الرجيم. وإن يريدوا أن يخدعوك فإن حسبك الله هو الذي أيدك بنصره وبالمؤمنين وألف بين قلوبهم لو أنفقت ما في الأرض جميعا ما ألفت بين قلوبهم ولكن الله ألف بينهم إنه عزيز حكيم. يا أيها النبي قل لمن في أيديكم من الأسرى إن يعلم الله في قلوبكم خيرا يؤتكم خيرا مما أخذ منكم ويغفر لكم والله غفور رحيم. कौन सा पारा है? 10 पारा सूरत सूरत अल-अनफाल. أعوذ بالله من الشيطان الرجيم. خلق الإنسان من عجل. أعوذ بالله من الشيطان الرجيم. خلق الإنسان من عجل سأريكم آياتي فلا تستعجلون ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين لو يعلم الذين كفروا حين لا يكفون عن وجوههم النار ولا عن ظهورهم ولا هم ينصرون فحاق بالذين سخروا منهم ما كانوا به يستهزئون قل من سورة الأنبياء جزء 17
जी, यहाँ पर वलक़द इस्तुहज़िअ रुसुलुम मिन क़ब्लिक, और कहीं है जी, कहाँ? सूरत ar-Ra'd 13 पर। पढ़िए। ولقد استهزئ برسل من قبلك فأمليت للذين كفروا ثم أخذتهم فكيف كان عقاب بل زين للذين كفروا مكرهم وصدوا عن السبيل ومن يضلل الله فما له من هاد जुज़ पारा कौन सा? 13 सूरत? सूरत ar-Ra'd। जी, और कहाँ है वलक़द इस्तुहज़िअ बिरुसुलिम मिन क़ब्लिक? सूरतुल अनआम में है, जी, पढ़िए। ولقد استهزئ برسل من قبلك فحاق بالذين سخروا منهم ما كانوا به يستهزئون قل سيروا في الأرض قل سيروا في الأرض ثم انظروا كيف كان عاقبة المجرمين दोबारा पढ़िए। قل سيروا في الأرض ثم انظروا كيف كان عاقبة المكذبين قل لمن ما في السماوات والأرض قل لله كتب على نفسه الرحمة ليجمعنكم إلى يوم القيامة لا ريب فيه الذين خسروا أنفسهم فهم لا يؤمنون जी, सूरत सूरत अनआम है ना, वलक़द इस्तुहज़िअ। जी, पारा कौन सा है? 7 अभी जो पढ़े कुल सीरू फिल अर्ज़ि, और कहाँ है? 20 para सूरत पढ़िए। सूरतुल अनकबूत। जी, पढ़िए। قل سيروا في الأرض فانظروا كيف بدأ الخلق ثم الله ينشئ النشأة الآخرة إن الله على كل شيء قدير يعذب من يشاء ويرحم من يشاء وإليه تقلبون जी, और कहाँ है? कुल सीरू फिल अर्ज़ि। 20 para जी, 20 para 20 का तो हो गया ना अभी। 21 para 21 para 21 सूरत सूरत الروم पढ़िए। قل سيروا في الأرض فانظروا كيف كان عاقبة الذين من قبل كان أكثرهم مشركين فأقم وجهك للدين القيم من قبل أن يأتي يوم لا مرد له من الله يومئذ يصدعون जी, और कहाँ है? कुल सीरू फिल अर्ज़ि, सूरतुल अनकबूत, और एक है روم रूम, और कहाँ है? अब 20 पारा में बोले दूसरा बोले पहला बोले 20 पारा में जी कौन सा? पढ़िए। सूरतुल नम्ल। قل سيروا في الأرض فانظروا
كيف كان عاقبة المجرمين ولا تحزن عليهم ولا تكن في ضيق مما يمكرون ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين. حسبك. بارا بس سورة النمل. بارك الله فيك. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.